السلام عليكم. اليوم ان شاء الله جبت لكم واحد لا غوسيت هايله، اون بريوش بيان غوفلي فريمون موالوز، قطنيه خفيفه هايله، اللي يديرها حينجح فيها. ما عليكم غير باش تتبعوا كاع المراحل ديال لا غوسيت هذه ديالنا وتشوفوا بلي حتخرج لكم بزاف هايله، حتفرحوا بها الكبار والصغار وحتخرج لكم بزاف بنينه، سورتو بالذوق ديال لي غيزان سيك ولا الزبيب والبازهر اللي حنديره لها يكون عندها ذوق مختلف ورائع. Donc le goût que j'ai donné pour ma brioche aujourd'hui, c'est le goût des raisins secs et l'eau de fleur avec de l'eau de fleur d'oranger, donc le parfum de la fleur d'oranger. Donc ما عليكم غير باش تبعوا كاع هاد لا غوسيت ديالي. اللي عجبته لا غوسيت ما عليه غير باش يدير لنا ان جيم، واللي ما راهوش ابوني واش راكو تستناو؟ الفو ابوني، يلا تبعوني. بوغ لي زانغريديون ولا المقادير اللي نسحقهم لا غوسيت ديال لا بريوش ديالنا، مكونات سهله خفيفه فريمون تقدروا تصيبوهم في كل دار. انا معليا غير باش نخدم بالفارينه، دونك جي بيزوان دو 500 غرام دو فارين اللي يعادل رطل ديال الفارين 500 غرام. هنا عندي كاس ديال الحليب يكون دافي، الكاس يدير 200 مليلتر، دونك ان فير دو 200 مليلتر دو لي تياد. هنا عندي السكر العادي، السكر العادي عندي 80 غرام ديال السكر العادي، دونك 80 غرام de sucre en poudre. J'ai besoin des raisins secs que j'ai déjà trempés dans l'eau de la fleur d'oranger. Comme ça, je vais obtenir des raisins secs déjà parfumés avec la fleur d'oranger. J'ai besoin aussi la levure instantanée, donc j'ai besoin de 10 grammes. معناتها نسحق 10 غرام ديال خميره ديال الخبز ولا لا لوفور بولونجير. نسحق ثاني 80 غرام ديال الزبده تكون بحراره الغرفه، اي 80 غرام de beurre à température ambiante, donc il faut qu'elle soit bien mou, et 2 œufs. Et comme je vais avoir besoin à la fin un autre œuf, un troisième œuf pour la dorure, donc نسحق زوج حبات بيض وثالثه نسحقها باش ندير لها اللون الذهبي لا بريوش ديالنا. وانا هنا عندي لي غيزان سيك جي يوتيليزي كو 50 غرام دو غيزان سيك، معناتها 50 غرام ديال الزبيب اللي درتو داخل المزهر باش يكتسب هذاك الذوق ديال المزهر. نبداو على بركه الله لا غوسيت ديالنا. كوم فو فوايي جي رامني ان ريسيبيون ولا اناء يكون كبير، نحط فيه هذاك الحليب اللي يكون دافي، donc je mets le lait tiède, je rajoute le sucre, je rajoute les œufs. انا معليا غير باش نخلطهم باش هاد المكونات كاع تخلط لي. donc il faut bien mélanger comme ça le sucre soit bien mélangé avec les œufs et que ça soit bien fondu. دوك معايا غير باش نزيد هذيك الخميره ديال الخبز ولا لا ليفور بولونجير. Donc comme j'ai bien mélangé tous les ingrédients, maintenant je vais les laisser environ un quart d'heure, comme ça la levure elle va faire son effet. Donc انا هنايا معليا غير باش نغطيها باش الخميره الخبز ديالنا تتفاعل لي ونكمل الخدمه ديالي. Comme ça, comme vous voyez, elle a réagi la levure boulangère. Donc هذيك الخميره الخبز تفاعلت لي. دوك انا ماليه غير باش نزيد لها نص مغرف قهوه ولا نص مغرف صغيره ديال الملح، دونك لا موتيي دو كويير ا كافي دو سيل. دونك انا ماليه دونك نبدا نخدم غير هكذا بيدي يوم ميم طون. نجيب هذيك الفرينه ونزيد غير بشويه comme ça.
Donc, je rajoute ma farine. هكذا نكمل نخلطها. Je continue à mélanger toute la farine. Donc j'ai fini toute la farine, mes 500 g de farine. De toute façon, c'est des mesures exactes. Vous n'avez pas besoin ni moins ni plus. كما راكم تشوفوا هاد المقادير اللي مديتها لكم مقادير مضبوطه، طبعا عندكم ما تزيدوا ما تنقصوا. Comme ça, de toute façon, on va obtenir une pâte bien collante. Et quand je mélange toute la farine, comme vous voyez la pâte comment elle est, maintenant comme j'ai mélangé toute la farine, je rajoute le beurre mou. Donc معليا ما نزيد غير ندخلو هاد الزبده تكون vraiment طريه. Comme ça, quand vous voyez, et je vais la rentrer dans ma pâte. De toute façon, il faut que notre pâte qu'elle soit bien collante. Et maintenant, je continue à mélanger le beurre. من بعد ما دخلت كاع هذيك الفرينه وكاع هذيك الزبده دوك نبدا نقعد نضرب فيها. هذا اللي حيعاوني على العجين ديال هاد لابغيوش ديالنا. الا كان عندكم الخلاط الكهربائي ولا اللي تعجن لكم تقدروا تحطوها، مي سينو ميم بيديكم تقدروا تخدموها. Donc si vous avez un pétrin, vous pouvez utiliser le pétrin, mais sinon je vous montre comme ça, même à la main, vous pouvez l'utiliser. Il faut la pétrir de cette façon-là. Et on continue comme ça environ 5 à 10 minutes de la même façon. Je continue toujours à pétrir ma pâte. دايما نضربوها بهاد لا فاصون باش تعجن لي، وهذا هو السر اللي حيد لي الخفه ديال لابغيوش ديالنا. Donc je les pétris de la même façon environ 10 minutes. Donc انا معليه غير باش نجيب un film alimentaire ولا بلاستيك شفاف الغذائي نغطيها. Je la laisse comme ça dans le même récipient. Je vais la couvrir et je la laisse qu'elle va lever environ 1 heure jusqu'à 1 heure et demie. Donc حنخليها حوالي ساعة حتى لساعة ونص باش تخمر لي هاد العجينة ديالي، وحنخلوها à température ambiante donc في حرارة الغرفة. Après que je l'ai laissé 1 heure et demie à température ambiante, comme vous voyez, ma pâte elle est bien gonflée. Maintenant je vais la dégazer كما راكم تشوفوا. دوك نحي لها نخسر لها كاع هذيك الخميره. Je ramène un petit peu d'huile pour qu'elle soit pas collée sur mes mains et ça va être plus facile pour la travailler comme ça. Et ce que je vais faire maintenant,
je vais faire encore comme tout à l'heure. Je vais la pétrir encore de la même façon environ 5 minutes. Donc انا ماليه غير باش ندربها بهذا الشكل حوالي 5 دقائق. هكذا من بعد ما دربتها bien. Maintenant, je ramène les raisins et je les rajoute dedans. Sachant que j'ai enlevé l'eau de fleurs d'oranger et mes raisins, ils sont obtenus, ils ont récupéré le parfum de l'eau de fleurs d'oranger. كما راكم تشوفوا نزيد لها هذاك الزبيب وندخله لها برك هكذا لداخل. مي هذاك الزبيب نحيت له هذاك الماء الزهر تاني، لكن اكتسب هذاك الطعم ديال الماء الزهر. دونك انا معليا غير باش نقسمها en 3 parts على 3 اقسام هكذا، وحنديرهم هكذا اطول. دائما الا كان العجينه واعره الخدمه وتلصق في يديكم دهنوها غير بشويه الزيت. دونك سي ça colle dans vos mains. On utilise un petit peu d'huile. Je fais pareil avec le deuxième et la troisième aussi. هكذا دوك معليا غير باش نجيبهم بهذا الشكل وندير الضفيره ديالي و جو vais faire une tresse comme ça. دوك معليا غير باش نجيب هاد لو مول ديالي اللي كنت دهنته شويه بالزيت ونجيب نرفدها بهذا الشكل ونحطها داخل هاد لو مول ديالي جوست كوم سا. دوك انا معليا غير باش نغطيها ونخليها حوالي نص ساعه تريح لي باش نقدر نحطها داخل الفوق ونطيبها. دونك je vais la laisser une demi-heure comme ça couverte avec un film alimentaire, comme ça elle se repose et je la laisse à température ambiante. Une demi-heure après, comme vous voyez, نص ساعة من بعد البريوشة ديالنا راهي طلعت لنا ريحت لنا تاني. Donc elle est levée un petit peu. Maintenant, il me reste juste à ramener un œuf pour la dorure de ma brioche. هكذا ندرب هذيك الحبة بيض bien. هكذا ودوك معليا غير باش ندهن كاع الوجه ديالها. هكذا en même temps راني ندهن فيها en même temps j'ai préchauffé mon four. دونك حطيت لو فور ديالي شعلت عليه باش يسخن على 180 درجه.
Donc, je préchauffe mon four à 180 degrés. Et après, il me reste juste à l'enfourner à 180 degrés environ 25 jusqu'à 35 minutes. Donc, أنا مالية غير après ندخلها داخل le four ديالي على 180 درجة حوالي من 25 درجة حتى ل 35 درجة. كيما راكم تشوفوا لا بريوش ديالي طابت لي، خرجت لي هايله تشهي خفيفه وما شاء الله بزاف بنينه بالذوق ديال الزبيب وذوق ديال لا فلور دورانجي ولا ما زهر، كيما تاني ذوق الزبده اللي راهو داير حاله في الدار. انا ما عليكم غير باش نقول لكم سيوها، ما تندموش عليها، حتخرج لكم هايله، ما تندموش كاع على هاد لا غوسيت. Donc elle est vraiment extra magnifique. Comme vous voyez, elle est bien gonflée, légère, moelleuse, elle est top. Donc il suffit juste l'essayer et de me laisser un j'aime, et il faut abonner à la chaîne. نبقاو على خير.